بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙینہوار ہے، 2 تاریخ جمادی الثانی دی، 24 تاریخ نومبر دی، 7 تاریخ منگھر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کریندا سارے سڄݨ خیر صلے دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے مین ٹاپک تے ہے الیکشن۔ این اے 185 ڈیرہ غازی خان دے الیکشن تھئے، ایندے رزلٹ، ووٹ، کئیں کتنی ووٹ گھدن، لیڈ کیا ہے، سارا کجھ ݙسینداں تہاکوں۔ لیکن اوں کنے پہلے میں اپݨی پچھلی ویڈیو دے متعلق تھوڑا جیہاں گفتگو کرݨ چاہساں۔ ڳالھ اے ہے کہ میں اکثر آہدے وی رہ وینداں کہ تنقید کرݨ دا ہک ݙا ہوندا رہندے۔ ٻہوں سارے دوست تنقید کریندن، تہذیب دا دامن چھوڑ ݙیندن، ایں نہ کیتا کرو۔ ایسی تنقید جیڑھی ہے نا، او دل آزاری دا سبب بݨدی ہے، فائدہ کہیں کوں کائنی ݙیندی۔ میں اپݨی ویڈیو دے وچ انہیں چار مر ونڄݨ والے بندیں دے قصور دا پچھے میں۔ میں انہیں کوں بے قصور کائنی آکھیا۔ میں پچھے میں کہ اگر او قصوروار ہن، تھوڑا جیہاں ایکسپلینیشن کر ݙیو، کیونکہ اوندے وسیب وسبے دے جیڑھے لوگ ہن، او آہدے پن کہ انہاں دا کوئی کرائم ریکارڈ کائنا ہا۔ بھئی ایہو کجھ پچھے میں۔ باقی میݙا موقف اے ہے ہک جملے دے وچ کہ کوئی میݙے گھر آوے، کوئی میݙی چار دیواری کوں کراس کرے یا میݙے کہیں عزیز کوں پہنچاوے تکلیف، اے ہے جرم۔ ولا میݙے کہیں عزیز کوں، بیٹے کوں، بھرا کوں، ابے کوں بغیر کہیں جرم دے گولی مار ݙیوے، میݙا حق ہے پاکستان دے شہری ہووݨ دی حیثیت نال پچھ تاں سڳاں انہاں دا قصور ہا یا کائنا ہا۔ میں ایہو کجھ پچھے میں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ میں ہݨ دی ویڈیو والے پاسے آنداں۔ ڈیرہ غازی خان این اے 185 الیکشن تھیندا پیا ہا۔ بیسیکلی ایں حلقے دے وچ 18 امیدواریں کاغذات نامزدگی جمع کروائے ہن۔ پچھے سیٹلمنٹ تھیندے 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 اٹھ بندے ہن بچن۔ اٹھ بندے دے وچوں ݙو بندے ہن جنہیں دے درمیان مقابلہ متوقع ہا۔ او ݙو بندے ہن سردار دوست محمد خان کھوسہ، سابق وزیر اعلیٰ پنجاب، او گورنر ذوالفقار خان کھوسہ دے جیڑھے ہن فرزند ہن۔ کھوسہ ٹرائب ڈیرہ غازی خان دے ٻہوں وݙا قبیلہ ہے، اور ݙوجھے ہن ٻہوں وݙا قبیلہ ڈیرہ غازی خان دا، لغاری قبیلہ، انہیں دے سردار محمود قادر خان لغاری صاحب، انہیں کولوں نون لیگ the ticket ہا، دوست محمد کھوسہ صاحب کولوں پیپلز پارٹی دا ٹکٹ ہا۔ تیر اور شیر انہیں دے نشان ہن۔ باقی چھی امیدواریں کوں کوئی فوکس کائنا پیا کریندا، انہیں دی ڳالھ ہی کائنا ہئی۔ اے ݙو امیدوار جیڑھے ہن، اے آپس دے وچ لڑݨا اور مقابلہ ہی ݙسدا کھڑا ہے انہیں دے درمیان۔ میں اے ݙسیندا ڄلاں کہ این اے 185 دے وچ کل ووٹ ہن جیڑھے رجسٹرڈ، او ہن 4,18,310 ووٹ۔ انہیں دے وچوں جیڑھے ووٹ کاسٹ تھئن، او ووٹ ہن 1,36,406 ووٹ۔ اچھا، خارج ووٹ ہن جیڑھے ایں حلقے دے وچوں، او نکتھن 2160 ووٹ۔ اے ووٹ جیڑھے پاتے ڳئے ہن، انہیں دی شرح تناسب آ جیڑھا کاسٹنگ ریشو ہئی، او ہئی 32.61، یعنی 100 وچوں کوئی 33 بندے ووٹ سٹن، 66 بندے ووٹ ݙیوݨ کائنی آئے۔ جیڑھی ڳالھ ݙٹھی ڳئی ہے، او اے ݙٹھی ڳئی کہ پاکستان تحریک انصاف انہیں الیکشنز دا بائیکاٹ کیتا ہویا اور مثالی بائیکاٹ دا مظاہرہ کیتے پی ٹی I والے، کوئی ووٹ ݙیوݨ کائنی آیا، ہیں واسطے ٹرن آؤٹ he گھٹ رہ ڳئے، ووٹیں دی کاسٹنگ گھٹ رہ ڳئی ہے۔ اور سچی پچھو تو الیکشن کمپین دے وچ او چس ہی کائنا ہئی۔ بہرحال، میں تہاکوں ہݨ اتھائیں ہک مثال سݨوینداں، فائنل نتیجہ ݙسݨ کنے پہلے۔ ہک جوان ویندا پیا ایݙے کیچ آلے پاسے، کیچ مکران آلے پاسے۔ ہݨ پتہ نہیں اوکوں گوادر آہدو کیا آہدو۔ پچھے جیڑھا سڄݨ کݙیں ویندا پیا ہووے نا، تے او آہدے، میں ولاں جو سہی، تیݙے واسطے کیا گھدی آواں؟ اوں آکھیا، یار، کیچ دی پنڈ بڑی مشہور ہے، میݙے واسطے پنڈ گھدی آویں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ او 6 مہینے کم کیتس اتھاں، 8 مہینے کیتس یا مڈھاؤں سال کیتس، جیڑھے ویلے چھٹی کر تے گھر آندا پیا ہا، اوکوں پنڈ گھنݨ بھل ڳیا ہے۔ پچھے او جیڑھے ویلے اپݨے شہر آن لتھے، فرض چا کرو جام پور آن لتھے، اوکوں یاد ہے، یار، میکوں ممتاز تاں پنڈ دا آکھ چھوڑیا ہا، پنڈ نمی گھدی آیا، ہݨ او ناراض تھیسی۔ اوں اپݨے ڄاݨے چنڳی چنڳی پنڈ ڳول تے گھدی ہے۔ اوہا پنڈ دوست کوں بلی ونڄ ݙیساں، آکھساں اوکوں ایہو کجھ ہے پنڈ ہے تیݙی، تیں آکھیا میں گھدی آیاں۔ اوکوں پنڈ ونڄ ݙتی ہسی، اوں جیڑھے ویلے پنڈ کھولی ہے، او ݙیکھ تے پیا آہدے، ہن یارا، پنڈ تاں ساݙے جام پور آلی کار ہے، باقی کیچ دا ہی ناں رہ ڳئے چھڑا۔ ادا الیکشن دا ناں رہ ڳئے چھڑا۔ باقی نتیجے پہلے کنوں طے ہوندن۔ ہر کہیں کوں ݙسدا پیا ہوندے کون جتیسی، کون ہرسی۔ بہرحال، اے ہک تݙ ہوندی ہے جیڑھی نہیں ونڄݨ ݙیندے بندے، تے انہاں دا آندری منی ودا ہوندے۔ اساں تساں جیڑھے سے نا، اے ٻاہر رہے ہوں، اساں تماشائی ہوں۔ جیڑھے میچ کھیݙدے پئے ہوندن، انہیں کوں پتہ ہوندے پیا کیا تھیوݨے، کیا نہیں تھیوݨا۔ تے اوہو کجھ تھئے، جیت ڳیوں، ماشاءاللہ جیت ڳیوں، حکومتی پارٹی جیت ڳئی ہے۔ ایندے وچ میں ہݨ تہاکوں عرض کریندا ڄلاں کہ سردار دوست محمد کھوسہ صاحب نے 49,266 ووٹ گھدن۔ کتنی؟ 49,266۔ تے جیڑھا جیتݨ والا مسلم لیگ نون دا امیدوار ہا سردار محمود قادر خان لغاری، اوں گھدن 82,419 ووٹ۔ 82,419۔ انہاں دی لیڈ بݨدی ہے ٹوٹل 33,193 ووٹ۔ اے ہا این اے 185 ڈیرہ غازی خان دی سمری الیکشن دی۔ ایندے وچ محمود قادر خان لغاری صاحب جیت ڳئے، مسلم لیگ نون کوں اے سیٹ ڳئی ہے۔ تے اوور آل ݙسیندے پن ملک اچ جتھاں جتھاں الیکشن تھئن جیتی اے مسلم لیگ نون ہے، انہیں کوں جیت مبارک ہووے۔ کھوسہ صاحب جیڑھے ہن انہیں کوشش کیتی ہے، انہیں دی ہمت کوں سلام ہے۔ 50، 49 ہزار ووٹ ہی تھوڑا کائنی ہوندا گدا۔ اے جیڑھے ویلے میدان اچ کھڑو پتہ لڳدے ووٹ گھنݨ کتنی اوکھا ہے۔ ایویں ڳالھیں کرݨ سوکھا ہوندا رہندے۔ بہرحال جیڑھے جیت ڳئن انہیں کوں جیت مبارک ہووے، جیڑھے ہار ڳئن او ہمت کرن، انشاءاللہ ایں پھیری نہ تاں ولا اڳلے پھیری۔ اکثر لوگ اے ڳالھ کریندے رہ ویندن کہ اے ٻی حکومت کوں ووٹ ݙیو چا، اے ایں چا کریسی، او ٻی حکومت کوں ووٹ ݙیو چا، اے ایں چا کریسی۔ پچھے جیڑھے سیاݨے بندے ہن او آہدن ادا اساں تاں کرݨی ہے اپݨی مزدوری، محنت تے روزی کھاوݨی ہے، ساکوں کوئی کشا نہیں ݙیندا۔ ڳالھ اوہا ہے وے، باقی جیڑھا جیت دی خوشی مناوے، جھمراں مارے، او مارے پیا۔ جیڑھا ہار کریں گھر تھک تے ٻہہ ڳئے، اوہی ٻیٹھا رہوے۔ ایہو حال حوال ہا اساں کہ تہاݙے نال سہی کروں۔ ہݨ میں گزارش کرینداں کہ تساں اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، وسدے رہو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، جتھ پیر ہووے، اتھائیں خیر ہووے۔ میکوں دعا یاد رکھسو، جیندے کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔